مرتبا اقاتل القوم بقلب مهند اذب عن سبت النبي احمد اضربكم بالصارب المحند حتى تحيدوا عن قتال السيد اني انا العباس زد تمدد نجل علي المرتضى المؤيد وارهب الموت اذ الموت زغى حتى أباري ميتا عند اللقاء نفسي لنفس الطاهر الطهر بقى إني صبور شاكر في الملتقى إني أنا العباس سعد باللقاء نفس لنفس الطاهر السبت بقى نفسي لنفس الطاهر السبت بقى والله إن قطعتم يميني إني أحامي أبدا عن ديني إني أحامي أبدا عن ديني وعن إمام الصادق اليقيني سبت النبي الطاهر الأميني نبي صدق جائنا بالدين مصدقا بالواحد الأمين يا نفس من بعد الحسين هوني فبعده إن كنت لا تكوني هذا الحسين الشارب المنون وتشربين بارد المئين هيهات ما هذا فعال الدين ولا فعال الصادق اليقين يا نفس لا تمشي من الكفار وابشري برحمة الجبار مع النبي السيد الأبرار مع جملة السادات والأطهار قد قطعوا ببغيهم يساري فأسلهم يا رب حر النار فأسلهم يا رب حر النار فأسلهم يا رب حر النار عباس یعنی ذکر توفانی مهدی عباس یعنی ذکر توفانی مهدی عباس آوای غزلخوانی مهدی در که محرم کرده ایدانی چگویم عباس یعنی اوج مهمانی مهدی عباس یعنی اوج مهمانی مهدی یا کاشف کرب الحسین به به چه ذکری آرامش وقت پریشانی مهدی آرامش وقت پریشانی مهدی عباس یعنی پرچمی فوق علم ها نصب است در بیت بیابانی مهدی عباس یعنی آن ذریحی که شب و روز بگذاشت جا روی پیشانی مهدی فرمان روای عالم یعنی ابوالفضل فرمان روای عالم یعنی ابوالفضل فرمان روای عالم عباس عباس فرمان روای عالم عباس عباس یا کاشفن کرب الحسین عباس عباس یا کاشفن کرب الحسین عباس عباس فرمان روای عالم عباس عباس فرمان روای عالم عباس عباس یا کاشفن کرب الحسین عباس شیرین ترین ذکر و نوای عشق عباس شیرین ترین ذکر و نوای عشق عباس شیرین ترین ذکر و نوای عشق عباس زیباترین لحن و صدای عشق عباس روز قیامت آن که دارد پشت حیدر بر روی دوش خود روای عشق عباس بر روی دوش خود روای عشق عباس مهدی به او گوید سلام عبد صالح عبد خدا بود و خدای عشق عباس عبد خدا بود و خدای عشق عباس او محرم اسرار سال الله بوده او محرم اسرار آل الله بوده گردیده از اول فنای عشق عباس گردیده از اول فنای عشق عباس باید به عکس و نام او عرض ادب کرد فرمانده کل قوای عشق عباس
فرمانده کل قوای عشق عباس، فرمانده کل قوای عشق عباس، فرمانده کل قوای عشق عباس، فرمانده کل قوای عشق عباس.